میکوں زندگی۔ واہ واہ، بہت خوب۔ توں تاں آہدا ہاویں میکوں زندگی، آہدا ہاویں تیکوں ݙیساں ہر خوشی۔ ہݨ کݙہیں آ ݙیکھ کیویں رل ڳیاں۔ واہ واہ، واہ واہ۔ ہݨ کݙہیں آ ݙیکھ کیویں رل ڳیاں۔ توں تاں آہدا ہاویں میکوں زندگی۔ ول کروں ہا پیار تیکوں، وقت واپس نہیں ولیا۔ واہ، بہت خوب استاد جی۔ ول کروں ہا پیار تیکوں، وقت واپس نہیں ولیا۔ مونجھ بݨ کے ݙیݨ گھر ہے آ پلی۔ جی دوستو، السلام علیکم۔ میں تہاݙا پیارا دوست غفار بغلانی۔ تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ساݙے اپݨے ناں دے اتے۔ دوستو، اڄ تہاکوں ایہو جئی شخصیت دی ڄل کے زیارت کرویندے ہیں اور ملاقات کرویندے ہیں۔ ساݙے علاقے وسیب دے اور جنوبی پنجاب دے ہیرو سنگر شبیر حیدری نال ڄل کے تہاݙی ملاقات کرویندے ہیں اور اوندے کنے کجھ نہ کجھ سانگ وی سݨویندے ہیں تے اوندے کنے گپ شپ وی لیسوں۔ جیویں کہ میں پہلے دفعہ پہلی ویڈیو اپلوڈ کیتی ہئی شبیر حیدری دے کٹھے، تساں ٻہوں چنڳا ساݙی حوصلہ افزائی کیتی ہئی، سوہݨے کمنٹ کیتے ہانے اور ٻہوں لوگیں ݙٹھی ہئی۔ انشاءاللہ اے ویڈیو وی تہاکوں پسند ہوسی شبیر حیدری دے کٹھے۔ جیڑھا ساݙا بݨدے اوندے تابعدار ہیں، اساں لوک یارا یاریں دے یار ہیں، اساں لوک یارا۔ جی دوستو، السلام علیکم۔ تقریباً اساں ادھ سفر کر ڳئے سے بقایا ادھ سفر بچا پئے۔ اساں اے کھڑے سے جیڑھی جا ہے 13 دی پل۔ انشاءاللہ ادھ پچادھ سفر بچا پئے۔ تے ہݨ ادھ کر رہے سے، نیڑے لڳے ودے سے۔ تے ہݨ تہاکوں ݙکھیندے پئے ہیں جیڑھے جوان دا تہاکوں آکھیا سے۔ انشاءاللہ تساں ساݙے نال رہسو۔ شکریہ۔ دوستو، بندہ خالی ہتھ نہ ونڄے، اساں آکھے کجھ نہ کجھ گھن گھنوں چاچے کنے۔ چاچے کنے ماشاءاللہ جاپانی پھل گھدے۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو، خیریت ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ جی ہاں۔ تے اساں آکھے بندہ ہتھوں سکڑا نہ ونڄے، کجھ نہ کجھ گھن کے ونڄے نا، دوستیں بھراویں دو ونڄے۔ تے کھادے کھوائے دا بکھا کوئی کا نہیں ہوندا۔ تے اخلاق محبت ہوندی ہے انشاءاللہ۔ ادا گھن گھدے نی؟ کتنا مݨ گھدے نی؟ ہک مݨ دوستو گھن گھدے سے، ٹھیک ہے نا؟ شکریہ چاچا۔ جی دوستو، السلام علیکم۔ اے ہݨ اساں حیدری صاحب دے گھر والا چارہ پھردے پئے سے۔ بالکل حیدری صاحب دا گھر اور بیٹھک سامݨے وے۔ ہݨ ڄل کے تہاکوں اندروں بیٹھک ݙکھیندوں کہ حیدری صاحب کینجھی صورت حال ہے ٻیٹھے اور کیا کریندا پئے۔ ساریاں ساریاں چیزاں تہاݙے سامݨے رکھیندے سے۔ جی دوستو، السلام علیکم۔ تساں ݙیہدے پئے سو اے شبیر حیدری دے ڈیرے دے اتے اور اساں بیٹھک دے اتے پہنچ ڳئے ہیں۔ اڄݨ تک کہیں دوست نال سلام دعا نہیں سے کیتی، اور سلام دعا وی تہاکوں کرویندوں تے گپ شپ وی لیندوں۔ حیدری صاحب دا پتہ وی کریندوں، جیویں تہاکوں آہدے رہ ڳیوں، ملاقات وی کرویندوں۔ جی دوستو، اساں حیدری صاحب دے ڈیرے تے پہنچ ڳئے سے۔ کجھ دوست ٻئے وی کھڑے نے، کوں تو میں غالباً نہیں ڄاݨدا، تے اوہ پروگرام ہے تے لالے ہوݨی کوں اساں ݙیہدے رہ ویندوں۔ اور حیدری صاحب دا نکا وی کھڑے تھیا، اوندے نال ہی تہاکوں ملیندے سے۔ تے انکل، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ من راضی بازی۔ اپݨا تعارف تے ناں تھوڑا جیہاں۔ سر، میں بچو لال میرا ناں ہے، بھائی جان نال طبلہ وڄیندے۔ واہ واہ، ماشاءاللہ۔ تے ٻیا خیریت ہے، ٹھیک ہو؟ الحمدللہ، شکر۔ ہݨ تاں کرونا ختم تھی ڳئے، پروگرام لڳدے پئے۔ کرم ہے اللہ پاک دا، شکر ہے۔ ماشاءاللہ۔ توں وی بھرا اپݨا تھوڑا جیہاں۔ بلال۔ بلال بلو سئیں، ڈھولک نواز حیدری صاحب دے نال ہونے کافی عرصے توں، 15، 16 سال توں۔ اچھا، حیدری صاحب دی کوئی ایہو جئی خوبی ݙساؤ جیڑھی تساں رہ ڳئے ہو، تہاݙے مویشیاں والے نال، تہاݙے نال کوئی ایہو جئی اوندی ڳالھ، وکھری ڳالھ جیڑھی۔ سر، بھراویں والی ساکوں محبت۔ محبت نے، بہت اچھا انسان ہے سئیں، بہت ویر ہے، بہت اچھا انسان ہے۔ اڄ میرا پروگرام ہے۔ جی، جی۔ اڄ کتھاں پروگرام ہے؟ جام پور والے پاسے۔ اڄ حیدری صاحب پروگرام تے نکتے ویندے ہن تے اے ڈھولک آلے، طبلہ نواز، سارے دوست موجود ہن۔ اساں کوشش کریسوں کہ اساں میوزیشن دے نال وی تساں دوستاں کوں پروگرام ݙکھلیسوں حیدری صاحب دے کٹھے۔ تے اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ حیدری صاحب آوݨ لین تے حیدری صاحب دے بیٹے کرسیاں لا ݙتن، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ انہیں کوں سلامت رکھے، ہسدے رہون۔ تے ماشاءاللہ، اے ݙیکھو، حیدری صاحب گھر دے وچ، بیٹھک دے وچ گھاہ لئی پئے، پھل لئی پئے گلاب دے۔ اے سینری ہے بیٹھک دا، اے ٻاہروں منظر ہے حیدری صاحب دا، تساں ݙیہدے پوسو خوبصورت۔ حیدری صاحب دا اڄ وی پروگرام ہے، بس ویندے پئے ہن۔ ادا اور تے آ، تساں مان کوں چھوڑو، اے ولا گلا پا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے حیدری صاحب دے بیٹے کتھاں ہے ابو؟ سامݨے گھر ہے اندر۔ اچھا، او اکثر غفار بولانی ہے بیٹھے، ٹٹی بالا توں۔ ضرور سر۔ جی دوستو، اساں ہݨ اپݨا میسج پیغام ݙتے سے، حیدری صاحب آ ویندن، گپ شپ لیندے سے۔ کیا آکھے ابو؟ اندے پئن سئیں۔ اچھا، اچھا۔ چوکھی دیر تک؟ ایویں 5 منٹ تک۔ دوستو، اساں ٻیٹھے تاں حیدری صاحب دی انتظار اچ سے، لیکن اساں ہی پہنچے ہیں۔ ساری قسمت او وی وساخ توں، بیٹھک توں اٹھی کے گھر ڳئن۔ انشاءاللہ آ ویندن، ویٹ کریندے پئے سے۔ تے ول تہاکوں دیدار کرویندے سے، ملاقات وی کرویندے سے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ جی دوستو، اے ہن حیدری صاحب دے وݙے بیٹے، میکوں تاں پتہ کائنا، لیکن بھرا ہک ݙسائے کہ اے وی موسیقی دے نال ایویں جڑے کھڑن۔ تے اساں تاں کوئی نہیں سݨیا۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ خیر ہے۔ تساں کیا ابے والے کم دے اتے مقصد ہے دھیان ݙیندے پیو؟ جی۔ ماشاءاللہ، گڈ یار۔ ایویں ہوندے کہ ڈاکٹر دا پتر ڈاکٹر بݨ ویندے۔ جی، جی۔ اور ماسٹر دا پتر ماسٹر بݨ ویندے، پولیس والا دا پتر پولیس والا، سنگر دا پتر سنگر بݨدا پئے، اے تے وݙی ڳالھ ہے۔ جی، جی۔ اچھا، اچھا، کݙݨ کنے ڳئے کہ کجھ کوئی ریکارڈنگ دا پروگرام؟ ہݨ ارادہ کیتی پئے۔ میں تاں نا ابے دے کٹھے کرو پہلے۔ جی، جی۔ پہلے ذرا تھوڑا سیزن اینڈ تھیسی۔ ہاں۔ اس دے بعد ولا۔ والیوم تھوڑا ہک آوے، ابے دے کٹھے آوے، ٹک ٹکا کے آوے۔ جی، جی، کٹھے کرو۔ ٻیا خیریت ہے، ٹھیک ہو؟ تھوڑا جیہا ایویں سݨا ݙیسو ناظرین کوں، ایویں ہک ݙوہڑا یا کوئی قطعہ رباعی آواز دا۔ یاد کائنی کافی۔ حیدری دی میں کہنا تھا، میکوں یاد کائنی۔ اچھا دوستو، سݨدے سے ادھے کنے وی ولا کجھ نہ کجھ، تے حیدری صاحب آ ونڄن۔ دوستو، بالکل انتظار دیاں گھڑیاں، حیدری صاحب ہݨ آ ڳئن، کافی دیر دے بعد اساں وی ویٹ کریندے رہ ڳئے۔ السلام علیکم مرشد، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ السلام علیکم۔ خیریت سے، ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے، خیریت ہے۔ ٹھیک ہے۔ اڄ منا پروگرام دی تیاری ہے۔ صحیح، کیا کرو گے؟ کیا حال ہے؟ کیا حال ہے؟ خیر ہے، الحمدللہ۔ خیر عافیت۔ خیریت ہے۔ اللہ سوہݨے۔ سݨ گھنو کال ول گپ شپ لیندے۔ جی، ٹھیک ہے۔ جی دوستو، حیدری صاحب دے ٻئے وی مہمان بزرگ آئے ٻیٹھن، انہیں کوں ملدے پن، کال آ ڳئی ہے، ولا گپ شپ لیندے سے، تہاکوں ݙکھیندے سے، حیدری صاحب کال سݨدے پن۔ ول گپ شپ لیندے سے انشاءاللہ۔